Kin, öfke, haset ve hazımsızlıkları onları çılgına çevirmiştir. Biz de ayetlerin diliyle diyoruz ki Mutu bi gayzikum ila cehenneme zümera. Sinvar'a selam. Hamas'a selam, direnişe devam. Bu zafer Filistin halkının meşru. Filistin'in bağımsızlığı, Mescid-i Aksa'nın özgürlüğü ve Gazze halkının temel haklarının korunması على دينك وعلى طاعتك. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم انصر من نصر الدين. اللهم انصر إخواننا وأخواتنا المجاهدين في غزة وفي كل مكان. Ya İlahel Alemin, Ya Rabbel Alemin. Sen Kur'an-ı Kerim, Ya İlahel Alemin. برای خوهمه مجاهد لغزة ولسر وجه عرض تبي بالرحمة خا لهمبري كافر وظالم ومنافق مزفر بك يا إله العالمين يا رب العالمين أب جماعة مجاهدة جبونا راضي بونا جبونا آزاد كرنا قدس ومسجد الأقصى روحي خددين مالي خددين ومزفر بك يا رب العالمين يا إله العالمين يا رب العالمين جبا جار مديادي أمجي دست خوش ترد بكين براتي وهوالتي خوش ومجاهدة را نشان ددين دعاء ما قبول بك ربنا إننا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين وآخر دعوانا أن الحمد لله رب العالمين لله تعالى ولأرواح شهداء الإسلام والقرآن الفاتحة مع الصلوات اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد.